چہ تحصیل کڈان ءَ تیرگواری ءَ ایف سی ءِ کارندہ ءِ ناشناسیں مردمانی تیرگواری ءَ جنگ بوتگ، سلاہ بند تتکگ ءُ شتگ اَنت۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءِ دیوان، رہشون بلوچستان یونیورسٹی ءِ مالی چست ءُ ایراں بے رہبندی ءَ دلگران۔ سپریم کورٹ ءَ ریکوڈک منصوبہ ءِ کیس گوش داشتہ، چیف جسٹس ءَ گوشتہ کہ آمید گس پاکستان ءِ معاشیات ءِ بابت ءَ ترس ءُ بیم دئیگ ءِ بدل ءَ ریکوڈک قول بند ءِ راستی گوشگ بہ بیت۔ مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ شپ ءِ 10 بجیں، نومبر ءِ 22 تاریخ ءُ روچ سئے شنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں ہالاں۔ کیچ ءِ دمگ دشت کڈان ءَ تیرگواری ءَ سیکورٹی فورس ءِ اہلکارے جنگ بوتگ۔ انتظامیہ ءِ ردا کیچ ءِ تحصیل دشت ءِ ہیڈ کوارٹر کڈان ءَ ایف سی مدامی وڑا پٹرولنگ ءَ بوتگ۔ ناشناسیں سلاہ بندیں موٹر سائیکل سواراں آہانی سر بستگ ءُ کارندہانی سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءَ ایف سی صوبیدار محمود خان جنگ بوتگ۔ واقعہ ءَ پد سلاہ بند تتکگ ءُ شتگ اَنت۔ دومی نیمگ ءَ تحصیل تمپ ءِ میتگ کورجو ءَ لاشے دزکپتگ۔ پولیس بنشون ءِ گوشگ اِنت کہ تحصیل تمپ ءِ دمگ کورجو ءَ لاشے گندگ بوتگ کہ آ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ لاش ءِ پجار اللہ داد عرف واجو، واجو ءِ مہم جان ءِ نام ءَ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ آ تمپ ءِ میتگ آسیا آباد ءِ جہمنند اِنت۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءِ دیوان ءَ یونیورسٹی ءِ مالی چست ءُ ایراں بے رہبندی ءَ دلگرانی درشان کنگ بوتگ۔ رہشوناں گوشتگ کہ ہاؤس ریکوزیشن ءُ پروموشن زور قصداً معطل داشتگ اَنت۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءِ چیئرمین آفیسرز ایسوسی ایشن نذیر احمد لہڑی ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ اکیڈمک اسٹاف ایسوسی ایشن ءِ صدر پروفیسر ڈاکٹر کلیم اللہ بڑیچ، امپلائز ایسوسی ایشن ءِ صدر شاہ علی بگٹی ءُ ایدگہ گلانی سینئریں رہشون ءُ استاداں بہر زرتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ آفیسراں مالی ءُ انتظامی معاملہاں دلگرانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ بژن ءِ گپ اِنت کہ یونیورسٹی ءِ ڈینز کمیٹی ءَ گیش ءُ گیوار بوتگیں معاملہ پہ زور جیڑہ ءَ بدل کنگ بوتگ۔ ہاؤس ریکوزیشن ءِ منتگیں زر، آفیسر ءُ کاردارانی پروموشن ءِ معاملہ ءَ وائس چانسلر ءُ ایدگہ واکدار پہ زانت ءُ قصداً معطل دارگ ءَ اَنت۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ یونیورسٹی ءِ کالونی ءُ اکیڈمک بلاک ءَ گیس پریشر سک کم اِنت، اے بابت ءَ گامگیج زورگ بہ بیت۔ دیوان ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ جوائنٹ ایکشن کمیٹی ءَ فیصلہ کتگ کہ آ ڈین کمیٹی ءُ ایدگہ واکدار ءُ افسراں گوں زوت گند ءُ نند کناں۔ صوبائی ایڈز کنٹرول پروگرام ءِ منیجر ڈاکٹر افضل خان زرکون ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایڈز ءِ نادراہ اے سال ءَ گیشتر بوتگ اَنت، پہ ما درستاں دل تپرکہی گپے۔ بلوچستان ءَ ایڈز ءِ نادراہی ہرچ وڑا کنٹرول کنگی اِنت۔ کوئٹہ ءَ ایڈز ءِ روچ ءِ چست ءُ ایرانی بابت ءَ بوتگیں دیوان ءَ تران کنان ءَ ایڈز کنٹرول پروگرام ءِ منیجر ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایڈز ءِ نادراہ کساس 7000 ءَ گیشتر اَنت۔ تہنا کوئٹہ ءَ اے سال ءَ چہ گوستگیں سال ءِ بدل ءَ 250 نادراہ گیشتر بوتگ۔ اے دگہ ضلعاں ہم ایڈز ءِ نادراہ کمتر بوگ ءِ بدل ءَ گیشتر بوگ ءَ اَنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ءُ قومی اسمبلی ءِ باسک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مستریں جیڑہ مردمانی بیگواہ بوگ اِنت۔ بیگواہیں مردم ءُ بلوچستان ءِ بنکی جیڑہ پشت گوش بہ کتیناں، گڑا ما ءُ مئے پارٹی ءِ مردم مشکلانی دیمپان نہ بوتگ اتاں۔ سریاب کوئٹہ ءَ بی این پی ءِ مراگش ءَ تران کنان ءَ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ سنگین ءُ حساس اِنت۔ مروچی ہم پریس کلب کوئٹہ ءِ دیما مئے مات ءُ گہار نشتگ اَنت کہ آہانی کس ءُ وارث بازیاب بہ باں۔ بلے مزن مزنیں انسانی حقانی دعوادار ءُ قومی دستار ءِ وارث اودا روگ ءِ اخلاقی جرات ءَ کت نہ کناں۔ نیشنل پارٹی ءَ کوئٹہ ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ بدیں جاورانی ہلاپ ءَ زہرشانی کتگ۔ زہرشانی ءَ نیشنل پارٹی ءِ مرکزی نائب صدر ڈاکٹر اسحاق بلوچ ءُ ایدگراں گشتانک داتگ۔ آہاں گوشتگ کہ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ واستہ 70 ارب کلدار ہرچ ءُ درچ کنگ بیت، بلے انگت ءَ صوبہ ءِ مہلوک ءِ زند ءُ مال محفوظ نہ اَنت۔ کوئٹہ ءُ صوبہ ءِ سرجمیں شہراں دزی ءُ ڈنگی ءِ واقعہ گیش بوتگ اَنت۔ آہاں گوشتگ کہ چہ ایف سی ءَ پولیس ءُ کسٹم ءِ واک ءُ اختیار پچ گرگ بہ باں ءُ ہر وڑا بلوچستان ءِ امن ءُ ایمنی بحال کنگ بہ بیت۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ سپریم کورٹ ءَ ریکوڈک صدارتی ریفرنس چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ پنچ باسکی بنچ ءَ گوش داشتگ۔ ریکوڈک منصوبہ ءِ سرمایہ کار بیرک گولڈ کمپنی ءِ وکیل مخدوم علی خان ءَ دلیل داتگ کہ صوبائی حکومت میان استمانی تجارتی منصوبہاں گون بوت کناں، ریاستی سطح ءِ قول بنداں گوں کت نہ کناں۔ وکیل ءَ گوشتگ کہ بیرک گولڈ قانونی کش ءُ چیلاں دور بوگ ءَ آمید گس ءِ لیکہ ءَ زانگ لوٹی۔ اگاں 15 دسمبر ءَ ریکوڈک معاہدہ بہ بی، گڑا پاکستان ءِ 9 ارب ءِ جرمانہ ہلاس بی، سہر ءُ تانبہ ءِ ذخیرہ چہ تیاب ءِ راہ ءَ درملک ءَ برگ باں۔ بیرک گولڈ بلوچستان ءِ ریکوڈک ءَ داں تیاب دپ ءَ پائپ لائن جوڑ کن۔ کمپنی بلوچستان ءَ دگ ءُ کمیونٹی ڈیولپمنٹ ہم جوڑ کن۔ چہ منصوبہ ءَ بلوچستان ءَ بندات ءَ 7000 ءُ پدا 4000 نوکری دئیگ بی۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں دفاع ءِ وزیر خواجہ آصف ءَ گند ءُ نند کتگ۔ آرمی چیف ءِ دارگ ءَ شور ءُ سلاہ کتگ۔ دفاع ءِ وزیر خواجہ آصف ءُ مزن وزیر شہباز شریف ءِ گند ءُ نند ءَ مزن وزیر ءِ ہاسیں کمکار ملک احمد خان ہم موجود بوتگ ءُ آہانی نیام ءَ آرمی چیف ءِ دارگ ءَ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ خواجہ آصف ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ فیصلہ یک ءُ دو روچ ءِ تہا بی۔ پرائیویٹ ٹیلی ویژن ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ دارگ ءِ معاملہ ءَ 24 کلاک ءَ مزنیں پیش رفتے بوت کنت۔ زانگ بہ بیت کہ 29 نومبر ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءُ چیئرمین جوائنٹ چیفس آف اسٹاف چہ وتی اگدہاں سبکدوش باں۔ انسانی حقانی گلاں گوشتگ کہ ایران ءِ سیکیورٹی فورساں کرد آبادی ءِ دمگاں کریک ڈاؤن کتگ، 24 کلاک ءَ 15 ءِ نزیک ءَ مردم جنگ بوتگ۔ درملکی رسانکدر ءِ رپورٹانی ردا زہرشانی کنوک تچک ءَ تیر جتگ انت ءُ فورسزاں مزنیں سلاہ کار بستگ۔ ستمبر 2022 ءَ 22 سالی کرد جنین مہاسا امینی ءِ اخلاقی پولیس ءِ دست ءَ مرگ ءَ رند ایران ءِ روبرکتی نیمگ ءَ کرد آبادی ءِ صوبہ ءَ مردمانی زہرشانی گیشتر بوتگ انت۔ انسانی حقانی گلاں گوشتگ کہ لہتے روچ انت کہ بازیں میتگاں حکومت ءِ ہلاپ ءَ زہرشانی بوگ ءَ انت۔ اے زہرشانی ہما مردمانی جنازہ ءِ وہد ءَ گیشتر ترند باں کہ سیکیورٹی فورسز ءِ دستاں جنگ باں۔ ناروے ءِ انسانی حقانی گل ہینگا ءَ گوشتگ کہ ایرانی فورسزاں یکشنبے ءُ دوشنبے ءَ پیران، ماریوان، جوانرود شہراں گولہ باری کتگ۔ گل ءَ بیان ءَ نویستگ کہ 24 کلاک ءَ اے دمگاں سیکیورٹی فورسزاں 13 مردم جتگ، ہپت جوانرود، چار پیران ءُ دو دگہ جاہاں جنگ بوتگ۔ ترکیہ ءِ فورساں شام ءُ عراق ءَ کرد یاگیانی ٹکانہ نشانہ کتگ انت، 31 مردم جتگ۔ درملکی میڈیا ءِ ردا گوستگیں ہپتگ ءَ ترکیہ ءَ استنبول شہر ءَ بمب تراکانی بابت ءَ گوشتگ کہ کرد آزادی لوٹوکانی دست مان انت۔ کرد گلاں ارشاں ہوار بوگ ءِ گپ رد کتگ۔ ترکیہ ءِ دفاع ءِ وزارت ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ترکیہ ءِ فورساں عراق ءُ شام ءِ دگہ دگہ جاہاں گوں بالی گراباں ارش کتگ، آزادی لوٹوکانی ٹکانہ نشانہ کتگ انت، بازیں مردمے جتگ۔ دومی نیمگ ءَ شام ءَ کردانی ترجمان ءَ گوشتگ کہ ترکیہ ءِ فوج ءَ دو بازارانی سرا ارش کتگ ءُ لس مردم جتگ انت۔ انسانی حقانی گلے ءَ گوشتگ کہ ترکیہ ءِ ارشاں گوریچانی شام ءَ 31 مردم جنگ بوتگ ءُ زانگ نہ بیت کہ عراق ءَ چنچو مردم مرتگ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیئے اجازت، شپ شمئے وش بات۔